قىرغىزىستاندا تىجارەت بىلەن شۇغۇللىنىۋاتقان ئۇيغۇر سودىگەر سۇيىقەستكە ئۇچرىدى. قىرغىزىستان تاراتقۇلىرىنىڭ 19-ئۆكتەبىر خەۋەر قىلىشىچە، بىر نەچچە كۈندىن بۇيان ئىز دېرىكى بولمىغان شەرقىي تۈركىستانلىق سودىگەر غوپۇر ئابدۇراخمان سەككىز نەپەر گۇماندار تەرىپىدىن ئۆلتۈرۈلگەن. قىرغىزىستان ساقچىلىرى يەكشەنبە كۈنى ئۇيغۇر سودىگەرنىڭ قەستكە ئۇچرىغانلىقىنى ئېلان قىلدى ۋە سەككىز نەپەر گۇماندارنى قولغا ئالدى. قىرغىزىستان ھۆكۈمىتى تەرىپىدىن غوپۇر ئابدۇراخماننىڭ بارلىق رەسمىيەتلىرى تەييار قىلىنىپ، توغراق چېگرا ئېغىزىغا ئېلىپ بېرىلغان بولسىمۇ، لېكىن خىتاي تەرەپ ئۇنى قوبۇل قىلمىغان. ئارقىدىن قىرغىزىستاندىكى بىر مازارلىققا دەپنە قىلىنغان. بۇ ھەقتە بايانات ئېلان قىلغان شەرقىي تۈركىستان ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش غوپۇر ئابدۇراخماننىڭ سىرلىق ئۆلۈمىدىن ئەپسۇسلانغانلىقىنى بىلدۈردى. ئۇ بۇ ئۆلۈمنىڭ ئارقىسىدىكى كۈچنى پەرەز قىلىشنىڭ تەس ئەمەسلىكىنى تەكىتلىدى ۋە چېگرىدىن قۇش ئۇچۇرمايدىغان خىتاي زالىم ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر سودىگەرلىرى ۋە ئائىلىسىگە زىيانكەشلىك قىلىۋاتقانلىقىنى بىلدۈردى. ئۇ غوپۇر ئائىلىسى ۋە دوست-يارەنلىرىگە تەزىيەسىنى بىلدۈردى. خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستانغا كېلىدىغان خىتايلار ئۈچۈن يېڭى ئېتىبار سىياسەتلىرىنى ئېلان قىلدى. خىتاي ھۆكۈمىتى مىليونلىغان خىتاينى شەرقىي تۈركىستانغا كۆچۈپ كېلىشكە رىغبەتلەندۈرۈش ئۈچۈن بەرگەن ۋەدە ۋە ئېتىبار سىياسەتلىرى دىققەت تارتتى. ئىگىلىنىشىچە، كۆچۈپ كەلگەن خىتايلارغا دەسلەپكى قەدەمدە 50 مودىن يەر بېرىلىدۇ. تۈركىستان ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، ئەگەر خىتايلار ئۇيغۇرلار بىلەن توي قىلسا، يەنە 70 مىڭ يۈەن پۇل بېرىدىغانلىقى ۋەدە قىلىنغان. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ خىتاي بىلەن بولغان باسقۇچلۇق سودا سۆھبىتىنىڭ مەزمۇنىدا ئىلگىرىلەش بولغانلىقىنى ۋە كېلىشىمنىڭ ئالدىمىزدىكى ئايدا ئىمزالىنىدىغانلىقىنى بىلدۈردى. ئاقسارايدا سۆز قىلغان ترامپ، بىرىنچى باسقۇچ بىلەن مۇناسىۋەتلىك تاماملانغان بىر ھۆججەتنى ئالدىمىزدىكى ئاي ئىمزالاشنى ئويلىشىۋاتىمىز، دېدى. ئامېرىكا سودا ۋەكىلى لايتھىزېرمۇ چىلىدا ئۆتكۈزۈلىدىغان ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىسادىي يىغىنىغىچە كېلىشىم مەزمۇنلىرىنى تەييارلاش ئىشلىرىنىڭ ئوڭۇشلۇق بولۇۋاتقانلىقىنى، لېكىن پۈتمىگەن بەزى نۇقتىلارنىڭ بارلىقىنى بىلدۈردى. ئافغانىستاننىڭ شىمالىدىكى قۇندۇز ئۆلكىسى ئەلىئاباد ناھىيەسىدە تالىباننىڭ ھۇجۇمىدا 16 نەپەر ساقچى ۋە ئامانلىق خادىمى ھاياتىدىن ئايرىلدى. قۇندۇز ساقچى ئىدارىسىنىڭ باشلىقى ئابدۇرەشىت بەشىر تالىبان كۈچلىرىنىڭ شەھەر مەركىزىگە ھۇجۇم قىلغانلىقىنى، ھۇجۇمدا 16 نەپەر ئامانلىق خادىمىنىڭ ئۆلگەنلىكىنى بىلدۈردى. بەشىر يەنە نۇرغۇنلىغان تالىبان ئەزاسىنىڭ ئۆلتۈرۈلگەنلىكىنى ۋە شەھەردە تالىبانغا قارشى ھەرىكەت باشلانغانلىقىنى ئېيتتى. تۈركىيە دۆلەت رەئىسى بىلەن رۇسىيە پىرېزىدېنتى پۇتىن رۇسىيەنىڭ سوچى شەھىرىدە ئۇچرىشىش ئۆتكۈزگەندىن كېيىن، ئورتاق ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. ئۇچرىشىشتا سۈرىيەنىڭ زېمىن پۈتۈنلۈكى ۋە سىياسىي بىرلىكىنىڭ كاپالەتكە ئىگە قىلىنىشى بىلەن كۆچمەنلەرنىڭ قايتىپ كېتىش مەسىلىسىدە تارىخىي بىر كېلىشىم ھاسىل قىلغانلىقىنى بىلدۈرگەن ئەردوغان، تەلرىفات ۋە مۇنبىشتىكى بارلىق YPG تېررورچىلىرى قوراللىرى بىلەن چېكىنىپ چىقىدۇ، دېدى. پۇتىن باياناتىدا تۈركىيەنىڭ دۆلەت بىخەتەرلىكىنى قوغداش ئارزۇسىنى توغرا چۈشىنىدىغانلىقىنى كۆپ قېتىم بىلدۈرگەنلىكىنى ئېيتتى.